آرمی چیف ءَ گوشتگ کہ ما وتی آئینی حق ءَ زانیں، ما اے دگراں چہ ہم آئین ءِ پاسداری ءِ امیت کنیں۔ آئین ءِ پامالی کنوک دگرانی سرا توار چست کت نہ کناں۔ عاصم منیر ءَ گوشتگ کہ صلح ءِ زور ءَ مئے خطہ ءَ طاقت ءِ توازن ہراب کنگ ءِ گمان بوگ ءَ انت۔ پاک فضائیہ ءَ بہادری ءَ گوں حد ءِ نگرانی کتگ۔ حق طاقت انت، چوشکہ باطل کدی ہم طاقتور بیت نہ کنت۔ آرمی چیف ءَ گوشتگ کہ ما وتی آئینی حق ءَ زانیں، ما اے دگراں چہ ہم آئین ءِ پاسداری ءِ امیت کنیں۔ آئین ءِ پامالی کنوک دگرانی سرا توار چست کت نہ کناں۔ عاصم منیر ءَ گوشتگ کہ صلح ءِ زور ءَ مئے خطہ ءَ طاقت ءِ توازن ہراب کنگ ءِ گمان بوگ ءَ انت۔ پاک فضائیہ ءَ بہادری ءَ گوں حد ءِ نگرانی کتگ۔ حق طاقت انت، چوشکہ باطل کدی ہم طاقتور بیت نہ کنت۔